ቆይ ልብስ ልቀይር። በጣም አጭር ልብስ። ለምን ጥሩ ልብስ እኮ ነው ያለው። ኧረ እግዚአብሔርን በጣም አጭር ነው። ምን ሆነ? ማርያም ምን ሆነ? በጣም አጭር ነው። በጣም አጭር አይደለም። እስተ አጭር አይደለም። ማርያም አጭር እናቴ ትሙት አጭር አይደለም። እናቴ ትሙት አሁን አጭር ነው ማርያም። ኧረ መጀመሪያ ካሜራውን አስተካክል። ካሜራውን አስተካክል። የት አለ? ኖርማል እኮ ነው ያለ እኮ የት አለ? በጣም አጭር ነው ደንደን። ኧረ የት አለ አጭሩ? የት አለ? አይታይም እኮ እስተ አስተካክል። ይሁን ካሜራ መጀመሪያ ቀይሬ ልምጣ ሌላ ልብስ። ለምን ቁምጣ ነው የምቀይረው። ችግር የለውም። ኧረ በእግዚአብሔር አምላክ እኔስ ምን ሆን? ማርያም አጭር ነው በጣም። አይደለም አጭር አይደለም ይሄ። ኧረ አጭር ነው ጌታ ነው እኮ አጭር ነው በጣም። የት እስተ ማርያም አይሆንም እንዴ? እስተ መጀመሪያ አሳይን መጀመሪያ። ቀይሬ ልምጣ። እንዴ እንጣላለን። ማርያም እንጣላለን። እንጣላለን። እግዚአብሔር በዚህ ነው ያልሰራም። ማርያም እንጣላለን እኮ ነው በዚህ ያልሰራም። ደንደን ቤተሰብ ምናምን ይቆጣሉ። ጌታ የት አለ? አይታይም እኮ አጭር ነው በጣም። አሁን ቅጣት ሲቀጣ እንደዚህ አይደለም። አምቀጣይ ኖርማል ዞር በል እሱ ዞር በል በእንሱ ማርያም አጭር ነው። ቀይሬ ልምጣ። እኔ ዋርኒንግ ይሰጠኛል። ከኋላ ሙሉ ቂጤ ይታያል። አረስ አይታይም። ቀይሬ መጣ። እሺ ኧረ መጽዋ ደህል ጋይስ ቲምወርክ በለ ቲምወርክ ጋይስ ሓንተ ጋላክስ ባ ኤቭሪዋን ተባዕቲ ቲምወርክ ጋይስ ቲምወርክ ጋይስ ኤቭሪዋን ቲምወርክ guys teamwork triple ዋይ አሁን ከበሮ ከየት ነው? ከበሮ የለኝም። አይደለም ምንድነው? ከበሮ የለኝም እኮ ምንድነው? ልብሱ ይሄ ልብሱ አሳይኝ። አይታይም እኮ ራቅ ወይ ምንድነው? ራቅ አይታይም እኮ የኔ ቆንጆ። የት አለ? ዞር በል። ለምንድነው ዞር የምለው? ቅጣት እኮ ነው። ቂጥሽ ያምራል። አሳይኝ። ዞር በል። አይ ደስ ይላል። ሲያም የምትቀጣው በቃ ይበቃል። ቅጣት ይበቃል። ውይ ደንደንዬ ሽኮሬ ሀዌ ጋይስ ቲምወርክ እስኪ ታጣብ ግባሩ እንዴ ሰዓት ተሪፍ እናለም guys everyone teamwork guys ታጣብ እና ደንደን እንዴት ነህ? እግዚአብሔር ይመስገን። ኧረ ግላብ ሀቡና ማሚቴ ba kamu Hais Betty ወይ ሰብ ሲናገኝ ይመጣለው። እሺ ደንደን የኔ አባት እሺ
አይኔ ቆንጆ መጣለሁ በአንቺ ቤት እወጣለሁ አሁን ከላይፍ እሺ እሺ አባቴ እሺ እምባ سمع عند الصغير تمالسي تاغوالم تخصات نبر كلت عين سور حزام لمني سبعة كيبان يا رب تداري خيار سنك بكو تلقى كلت عين سور انا قلعت حزام مسيف تجزا ملمن تياتون يا راري خيار هو دمسي واز نبر نرا شرا تا قند لمريت ناي سوريا خامس نرا نهار مساعات وديت صدقه قدف بليو إيشي بس قند لما نتناي سوريا خاني رامس قلت يا رب أريد نسقي ناي سوريا أب سوريا خمين يتقند لما نتابي مخفلت أنا تحيا لما نتيا محترم قبل لا نغير ميلي عايز قلت يا أي توكو من جلس ولا حدا ما عندي كويس نبي قال لي خا تحرك زي أنت نعود صلي قريب لمنا نبرده حبيبة ها كلهم يمني روم سمداو لا زي أنبر بدي حلو لا تري الله زي ما كنت تقول الحين صوران نديم رأيه وجاب تشفينا بدي حلو تشفينا زلا تقندي يا بع محترم يا علي كان لا زلا نبر ميلي صوت نيرو أبيوا واحدة جيم واحدة قالت هو حتى ما صوتن تبلون يا رابي هو سندزي أو قطع الله زي حياة لما نتسب الله فيو الله ويلو مك أقول الله بحق بس اللي لا تندي واحدة نلعب نبلت واحدة نلعب كيف نتسنى ترى واحدة قول واحدة نلعب تفهم ما ألعب أنا والله واحدة حبيبي ولا سخر أقول الله زي أخا عين صورك حزام أخذ تقول إذكار أيام أتيم تطلعوك أدفرتايز جيرنا على ريني رب تيك كن مجيمس جيم على النامس إيرتراوي تقلقليلن يا روز باجايز فلاور أبلايك زي واجنا جاري من كلمة أملاك هج صريفون زخا نتنقل علم تايم تخيل لي واه الله يخيمك يا أخي كجرمك كده هاي بحق مو صوب أبياتهم زلزال زيابكو حقيقتهم يا قندي متعامل انتهي موقع انتخد قبريكم تتأكبكم بقى تعالى لا ثم إن بفزنا بورون قال ملنا متيم يسوم نيرم أواريد كيوم كاتا نايمان شو نايم أخسر نايزي محماتهم تقدر أنت خوينا السوق إيه مقربني أبزي تيك تاكسي كم نايم أخسر بالعلس ناتي كساوتي حميم مومو مرة انت ديرهم بقى تعالى لا نايم أخسر واحد ولا مني الله هتندي زي أخا خال أجيس أبغى تصيفينا صار زي أخا إحنا ناخذ تديهم حاسبهم نيرة أوكي مسكين ولا مسألة تسوي تاتلنا كبر قالوا بلغ نيرة يوني ما نعم نيرة مسكينة تمثل سبزة لواي تمثل جيفتر لواي تمثل قالوا بلي نيرة ساشر لمني ترى قاعدة مسكين مسلش واحد يلاتنا نيرة سب كم زلن تايل زريو جايز حقهم قلنا ما تيجي جين كلهم زخونه جيفتر كوي رايو حقهم مونيكا خمسة تايل إذا كان مونيكا أيام تاني مونيكا ده مسؤول كارتا بقى سمسك أو تباس جايز تتقبلنا اليوم أي تتقبلنا نحتر زبالة تتقبل اليوم أي تتقبل تقبلي ثلاثة عندنا تريفنا نيرا بعد الكان سكندني من الماني دي ترفنسي كي لمن سيز دابل لي لخي لمنس احليف كالي دابل كي ولكم ولا أنا دي بلكو أتناتي ثلاثة تريفنا نيرا من دي تقول لك ثلاثة تقول عليكم أي تقول عسى تعمل تغمل الثلاثة تريفنا أقول ما نخيت ملس لي نخت ملس أي تردن نخي ملس وصلش عند سيدهم خاص أي ملسنا واه تقول اليوم أي تقول
ኣይትበሉ ዲኹም ሃብዎ ጋይስ ወላ በዝናተይ ዘለኹም ከይኩም ሰለስተ ሽሕ ሃብዎ በቃ ኣማዓኩልኩም ወጡ ፎይደ ደልኩም ኣረልኩም አንደይ የትምለኹም ናይ መስተ ወዲነ ኾነ ቻው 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 ከይደለኹ ኣነ ዓፅየ ኣለኹ ላይ ትኽብልካ ይኽእሉ እዮም ስናይብ ክገብሩ ሰለስተ ቀቢሎም ወላዲቱ ባ ጨኪኖም ራየ መን ተኽበልና ራየ ሓየ ወይ ሓየ ወይ ሓየ ወይ ብፍቕረይታ ከመይ ዳ ሓንቲ ባት ንስ ግላብ ሰሪዓ ማለት ዲ ግላብ ሰሪሕላ እዋ ዓቕሊ ግበር ሪኢኻ ዳ ዓቕሊ ግበር ትበሃል ኣለኻ ክትድገም ኢኻ ደንደነ እጃ ሓየ ኣነ እዚኣ ክርዳእኻ ዝበዝሓት ፎታ ዲፈት ኦስካሬ ሓቃኒ ዋንቶ ኦስካሬ እሞ በዚኣ ዳ ክንፍትንዳ በዚኣ ዳ ክንፍትንዳ ተሰለጠና ገለኻ እዚኣ ከዓ እምበር ኣብ ገለ ስክሪንሾት ገይሮም ማርኺበ እያ ፀኒሐኻ እዛ ስእሊ ኣብ ገለ ስክሪንሾት ገይሮም ንበይና ረኺበ እያ ነይረ ምስ ገሊኦም እንዳተዛረቡ ካብ ናተይ ወሲዶማ ማለት ኣነ ክህበካ ሄንኪ ጠዋል ሳሎተይ ካበይ ወሲዶማ ኸዳ እንደ ካብ ናተይ ማይ ተኻተል ኣጆኻ ፅባሕ ኣንበሳ ክሰደልካ እየ ወደ ኣስመራ ይሕሱን እየ ኣኽዚ ካብ ወደ ኣስመራ ከለካ ሰራስ ንገለ ትፍትን ካራ ኣጆኹም ኣነ ወላንዲ ፈሪሐ ነይረ ቀጥቅጥለ ነይረ ደንድነ ክሳይ ሓሲበ ነይረ ክልተ ላይ ምሰደልካ ሓሲበሲ ትዑ ታዩን ተሓይሽ ግን ኢለ ትዑ ታዩን ምስርፋ ተቋሪፅኒ ትንበሰል وتيك انت سيد كراوه قلت له انت ما حشد كثير ولا تايونه حتى داري ولا حريين خاص لزي تسدد دام قاعدين نسدد كاي عند السلام يا سال انا كمان كم ايله بقولك كنت انت مريني حسيت حمش في اليانير هو حسيت 14 انا حسيت مسدادس لنا وهم እንደዚህ ብለክ ነው ለኹ ዳምበር ክልተ ላይ እንሲ ክልተ ላይ እንዳ ሰይደቱ ከበቲ ናሽ ሕገለ እንዳገበርኩ ዝብርእ ሰክደሎ ገለ ራእን ለዝኩ ክልተ ላይ እንከ በሊዓ اخذ دارم دارم داري عبالي عريس بالكبدة قلت ثانك يو جايز قلت فلاور اسك خالف صباح هاي دارم الاخر ولا دي كنت بس ادلم صباح 5 خطوني بجوزو جايز باي ذا واي قلت فلاور حمسة صبين نخمس خبل كلوسي وي جيرلاند يزدابورو يفتوا يقلقلتو بسوات تسانو ጋይስ ዝረፉ ባ ቻርጀር ክንገዝእኽን ከይድ እያ ቻርጀር ነወጊሕና ብኸምኡ ምክንያት ቻርጀር ዘይት ኦስካር ስኮ ዳብል ባምቡ እወይ ባምቡ ሎንግ ታይም ድሕሪ ክንደይ መፂስ ቢጌሜ ከይተሳተፈ ሕጂ ሪኦ ኣለኹ ባምቡ እኔ ከባምቡ ባምቡ ሲ ላሜት ምስ ጠፍአ ካብ ኩላህና ጠፍዩ እንደ ላሜት ከሎ ነይሩ دايماند دحر لامك يلن دايماند دي نعرف هو انا كويس اني سرق مريجن هو نايكو عصيو نايكو عصيو دا عمر جو حقها اب كورسو فوت معي هذا جايز هذا تقول لا هاني فندي صوتاي دابل جايز واو جايز تيمور جو يعني سلام زي هنرا واحد كان دي اخذ فوق سامرو ايدو جو درا حراندو ايكون كان اخا واه دارانو بتايزار الله فتشتو فوق الله بوستي لي زلو فيديو خيتكم رايو تجيفتكم بوستي لي لو دندني هزار بالله تخيل بوست يالكو فيديو كنت سويت وصل خاطري ها كنت سويت وصل خاطري ايوه لانه ايتي يا عادي لانه من تايم سيلكا يا الجيم ده تايم كل سبتي وانت حطيته له انت رحت عند نيرو
ተረፈኩ እንታይ ኢልካ ዓይኒ ሰብ እንታይ ትብል ኣብ ኩሉ ተዘርጊሑ ዘሎ ስንታ ክትብል እየ ክንደይ ሰብ ላይ ገይሩ መሰልቸ ወሰኽትእቱ እያ ኣይገርመካ ነርከብኩ ኣማኺራትኒ እንታይ ኢላ ከምዚ ኢላ ኣማኺራትኒ ግደፍ ያ በቃ ተእትኸያዳ እቲ ኣስክዴደ ብፅሐ ዘለስ ክፅንሕ ሕጁ ከ እንዳኣቶ ከለኹ እቲ 5,000 በፂሖም ኣሎ መፅቡቅ ከይዳ ትልከ ቢግ ጌም ማእስ ነይረክ ይብለን ኣሎ ባምቡ ኣይተሓሱስ ከይተሓሱ በዓይ ኣይተሓሱ ፃዕ እየ ዘለኹ ባምቡሲ ንዓይስ ማእሲ ኢትካ ክፍትሐልካ ማእሲ ኢትካ ክፍትሐልካ ባይ ባምቡ ኮንበሳ ክበክበላው ክኢልካ ነርካ ኢኻ ኣታ ገዳም ናበይ ከይዱ ዋንታ ገዳም ጉሪላ ምስርድ ናበይ ተሰዊራ ኣታ ገዳም ሸርጌት እንዴት ምፅልኝ ኣሎ ክራይ እንደንደነ መፂ ኢሉ ህባል ንምስከረ ጠቕላላ ኣብ ዝኾኑ ኣራ ገዳም ሸርጌት መምፅኦ ዝብለለኒ ገዳም ኣስሊ ዝብለለኒ ወደ ዘረባ አንክ ባህሪ ጋይስ ቲሞር ባጫ ጎሚዳ አረ ጋይስ ቆብልና ግደፉ ተወዲ ሊ ጾታ ኣታ ተወዲ ማለት ዲላኒ ናዓስ እዚ ዓይነት ገብ እዚ ላስቲ አንድ ሕርተ ሳዒረ ድሕር ሲዕሪዮ ወይ ሲዕርን ክንቅፅል ኢና እንታይ ኮን ለው ግን ዳሓን ጋይስ ኦስካር ሕዝግን እኮ በቃ ክመፅእ ኮመንት ገዛ ክምዕላል ሕሰን ኣታ ግደፉታ ዋታ ሰብ ግበራታ ባ ዋታ ግደፉ أنا أوسكار 3-4 مليون دهبكم بس دعنا ولا 3,000 سامري شكرا صغت عيش بكرم أملاخ بارين على صغت عيش من بجاك سامرو